فاطمه نکن. مشکان تی حلقه بنیده حلقه نامزادی شلی نوز بچم یه مربره شلی بودن یار توش بنا شلی یار مرا لوچی بزن شلی بیگول دیمه موچی بزن شلی شلی خوشه انشالله سلامتی بخوری دلخوشی بخوری سنتی که جو خاصی دست هم را بوشونی زیر موشما مثلا نگو طبیعی جو بعدم اون بگو طبیعی بعدش هم وقتی خاصی تویمو بکنی شب خاصی با چراغ سیدکا چراغ زنبوری فعلی چراغ سیدکا هم را بیا بکنی بنی مرز بزنی آب خشک آبون دوباره صفه میم بنی کوله گیری بودی لای مومید تو مرز به مرز بنی تا فرده پس فرده شروع بکنن دوباره نشست این الان پیشرفته
آره عزیزم 3 تا ازش هست. یه دونه‌شو میخوام.